سڪرنڊ جي يونين ڪائونسل فتح پور جي ڳوٺ ڄام جوڌو انڙ ۾ گذريل برساتن کانپوء رهائش جي بهاني بااثر ماڻهن پاران گورنمينٽ پرائمري اسڪول ملاح محل تي قبضو ڪري ڇڏيو، بار بار چوڻ باوجود قبضو خالي ڪرڻ بجاء اسڪول جي 22 هزار اسڪوائر فٽ زمين تي مستقل قبضو ڪري پڪي رهائش سميت مال جا واڙا پڻ کولي ڇڏيا. اهڙي شڪايت کانپوء ڊپٽي ڪمشنر شهيد بينظير آباد شهريار گل ميمڻ جي حڪم تي اسسٽنٽ ڪمشنر سڪرنڊ راشد علي چنا ۽ مختيارڪار سڪرنڊ شوڪت علي بجيرو وڏي پوليس نفري ۽ تعليم کاتي جي آفيسرن نور احمد جمالي، حافظ قادر بخش ڀٽي ۽ سندس عملي سان گڏ قبضي واري اسڪول تي پهچي قبضو خالي ڪرايو. ان موقعي تي اسسٽنٽ ڪمشنر راشد علي چنا ڳالهائيندي چيو ته تعليم کاتي جي شڪايت ۽ نشاندهي بعد ڊپٽي ڪمشنر شهيد بينظير آباد شهريار گل ميمڻ جي هدايتن تي قبضو خالي ڪرايو آهي. T O secondary Noor Ahmed Jamali چيو ته اسڪول جي لاء هڪ استاد نظام الدين چانڊيو کي پڻ مقرر ڪيو ويو آهي ۽ ڪوشش ڪنداسين ته اسڪول جي مرمت جو ڪم پڻ جلد کان جلد ڪرايون ڇاڪاڻ جو قبضا گيرن اسڪول جي حالت بگاڙي ڇڏي آهي. انتظاميه جي ڪارروائي بعد ڄام جوڌي جي انڙ محلا جي ڳوٺاڻن ۾ خوشيء جي لهر ڇانيل آهي، جن جي ٻچن جي تعليم ٻيهر شروع ٿي آهي.